سائين منهنجا سيارو به سوين يادگيرين جا طوفان کڻي دل جي ڌرتي تي لهڻ وارو آهي. اهي يادون جيڪي محبوب سان گڏ گهاريل ڳوٺ جي رستن جون هجن يا ته آڌيء رات تائين محبوب جي انتظار ۾ ويٺل ڀٽ تي اڪيلي وجود جون هجن. يادون ته يادون هونديون آهن. وقت ماڻهو کان ٻارن جي رانديڪن وانگي وڃائجي ويندو آهي. رهجي وينديون آهن ته صرف اهي يادون رهجي وينديون آهن، جن جي آڌار ماڻهو پيو جيئندو آهي. ڪو وقت هوندو آهي ماڻهو پنهنجي محبوب تي ناز ڪندو آهي. محبوب جي هلڻي مور جي ٽور کان زور لڳندي آهي. ۽ ڪو وقت اهڙو ايندو آهي جنهن وقت ۾ محبوب صدين جيڏا سور ڏئي زندگي جي اڌ پنڌ ۾ ڇڏي ويندو آهي. پوء زندگي زندگي ناهي رهندي. سڀ خوشيون موڪلائي وينديون آهن ۽ دل ويران رڻ جو ڏيک ڏيندي آهي ۽ هيڏي ساري دنيا ۾ ماڻهو پاڻ کي اڪيلو محسوس ڪندو آهي. دماغ ۾ سوين سوچون جنم وٺنديون آهن. ماڻهو سوچڻ ۽ لوچڻ تي مجبور ٿي پوندو آهي. پر بيوفا محبوب کي ڪو به قياس نه ايندو آهي. رومال ۾ ويڙهيل صنم سوپاريون ۽ ڇلا طوفان ۾ اجڙي ويل پکين جا آکيرا محسوس ٿيندا آهن. ماڻهو ٻار کان جواني ۽ جواني کان پيري جا پنڌ ڪندو آهي ۽ ها ائين ئي زندگي جو گاڏو هلندو رهي ٿو.